بآواز بلند محبت نال درود پاک۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم۔ الحمد لله سبحان اللہ، سبحان اللہ۔ الحمد لله سبحان اللہ۔ الحمد لله خالق الأعصار والأمصار والبلاد۔ سبحان اللہ۔ والصلاة والسلام على سيدنا ونبينا وشفيعنا ومولانا محمد صلاة كاملة. سبحان اللہ۔ وسلاما تاما إلى أبد الآباد. سبحان اللہ۔ وعلى آله وأصحابه وأهل بيته. واہ واہ۔ وعترته وذريته المباركين المشرفين. سبحان اللہ۔ هم المخلصون الكاملون في العباد. سبحان اللہ۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ، سبحان اللہ۔ ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله. سبحان اللہ۔ والله رءوف بالعباد. واہ واہ۔ صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم۔ بآواز بلند مل جل کے سارے احباب پڑھ گھنو درود پاک۔ محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ انتہائی محترم بزرگو، بھائیو اور عزیزو، اے سالانہ ختم شریف دی تقریب، محفل اور مجلس ملک غلام قاسم جماݨہ مرحوم، اوندے پتراں نے، بیٹاں نے، اوندی اولاد اور ورثاء نے اوندی یاد دے اندر اے ایصال ثواب دی سالانہ ختم شریف دی مجلس دا اہتمام کیتا ہے۔ اللہ پاک اپݨے فضل، کرم، رحمت اور عنایت نال اپݨی بارگاہ بے کس پناہ دے اندر انہاں دی کاوش کوں شرف قبولیت عطا فرماوے۔ آمین۔ اوں مرحوم واسطے بخشش و مغفرت اور دخول جنت دا ذریعہ بݨاوے۔ آمین۔ تمام حاضرین واسطے، سامعین واسطے، ایں تمام وستی اور وسیب اور علاقے والیاں واسطے اللہ باعث رحمت بݨاوے، باعث سعادت بݨاوے، باعث برکت بݨاوے۔ آمین۔ اور اے چند معروضات جیڑھیاں ایں محدود وقت دے اندر میں تہاݙے سامݨے پیش کرنی ہن، اللہ تبارک و تعالیٰ انہاں دے اندر حق اور سچ دی توفیق اور قبولیت دی برکت عطا فرماوے۔ آمین، آمین۔ واہ واہ۔ چونکہ اے محفل ایصال ثواب دی ہے اور رجب شریف دی نسبت نال معراج مصطفیٰ علیٰ صاحبہ التحیۃ والثناء دا عنوان وی نال لکھا ہویا ہے۔ بے شک، واہ واہ۔ انہاں تمام نسبتاں کوں ملحوظ رکھ کے میں تہاݙے تک چند معروضات پیش کرݨن اور پہنچاوݨن۔ سبحان اللہ۔ اللہ تبارک و تعالیٰ نے اپݨے کلام مقدس دی ایں مبارک آیت دے اندر، جیندی میں تلاوت کیتی ہے، ݙوجھا سپارہ ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا، ومن الناس من یشری، اور لوگاں دے وچوں کوئی او وی ہے، جی۔ کوئی خوش قسمت او وی ہے، انساناں دے وچوں، لوگاں دے وچوں، من یشری، کہ جیڑھا ویچ چھوڑیندا ہے، فروخت کر ݙیندا ہے، جی۔ نفسہ، اپݨی جان کوں، اپݨی ذات کوں، اپݨے آپ کوں، ابتغاء مرضات اللہ، اللہ دی مرضی، اللہ دی خوشی اور اللہ دی رضا ڳولیندے ہوئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واللہ رؤوف بالعباد، اور اللہ اپݨیاں بندیاں نال بہت مہربان ہے۔ آہا، واہ واہ، سبحان اللہ، بے شک۔ مفسرین کرام نے یا تاں اتھاں اے فرمایا ہے کہ حضور علیہ الصلوٰۃ والسلام جیڑھے ہجرت فرما کے مکہ مکرمہ کوں چھوڑ کے یثرب دی وستی کوں ونڄ کے مدینہ طیبہ بݨا چھوڑا۔ سرکار دا ہک ٻڈھڑا صحابی ہئی جیندی عمر مبارک 100 سال ہئی، جیندا ناں ہئی حضرت صہیب ابن سنان۔ اوں نے محبوب علیہ السلام دے ہجرت فرماوݨ توں کچھ عرصہ بعد جیڑھے ویلے اوں ہجرت کیتی ہے مدینہ طیبہ دو، اوندے نال چند سنگتی وی ہن تے او روانہ تھئے، ٹرے، پچھوں مشرکین مکہ نے، کفار نے، قریش نے جی۔ حملہ کیتا ہے اوکوں روکݨ واسطے تاکہ ہجرت نہ کر سڳے۔ جیڑھے اوں حضور دے صحابی دے نال سنگتی ہن، او شہید تھی ڳئے۔ اے محبوب دا صحابی انتہائی مشہور تیر انداز ہئی، ایندا تیر چلاوݨ دا انداز تے نشانہ بڑا تیز ہئی۔ واہ واہ واہ، جی۔ جیلے او مشرکین مکہ ایندے قریب آوݨ لڳن، ایں ہکل کے خبردار کر کے آکھیا کہ ڳالھ سݨو، میرے ترکش دے اندر، میرے تیراں دے تھیلے دے اندر اتنے تیر موجود ہن کہ ہک ہک تیر نال تہاݙے ہک ہک بندے دا سینہ میں پاڑ چھوڑنا ہے۔ آہا، جی، واہ واہ۔ لہذا تساں ساریاں مر ونڄݨا ہے، جیلے میرے تیر مک ڳئے، ول میرے کول تلوار وی ہے۔ بندہ میں ٻڈھڑا، میکوں ڈھیر جیوݨ دا شوق کوئی نہیں، بہتر ہے میرے رستے چ نہ آؤ، میکوں اپݨے ماہی دو ونڄݨ ݙیو۔ واہ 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 واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مدینہ طیبہ میکوں پہنچݨ ݙیو، میکوں ہجرت کر کے سوہݨے دے قدم چمݨ ݙیو، رستے چ رکاوٹ نہ بݨو۔ واہ واہ۔ اگر تساں کوئی مفاد چاہندے ہو، فائدہ چاہندے ہو، تاں میرا جیڑھا گھر ہے مکے شریف دے اندر، او میرے گھر دے فلاݨے حصے دے اندر میری جتنی دولت تے مال ہئی، میں او زمین دے وچ دفن کیتی آنداں۔ جی، واہ۔ اے جیویں اتھوں جیڑھے ہجرت کر کے ٹرے ہن، کراڑ ڳئے ہن، تاں او وی اپݨی دولت اکثر انہاں دے وچوں دفن کر ڳئے ہن زمیناں دے وچ، جیڑھیاں بعد وچ لوگ کڈھدے رہن تے امیر وی تھیندے رہن۔ حالے تک وی اگر کوئی پراݨا کیڑکا مکان کھڑا ہووے تاں لوگ اوندے متعلق اے ذہن رکھدن بھئی ایندے وچ خزانہ ہوسی۔ جی، واہ واہ۔ ایندے وچ خزانہ ہوسی۔ واہ۔ تاں اوں آکھے میرا جیڑھی دولت ہئی، مال ہئی، او میں اپݨے مکان دے فلاݨے حصے دے وچ دفن کیتی وینداں، ونڄو ساری چا گھنو، او تہاݙی ہے۔ جی۔ میں لمبا عرصہ جیوݨا کوئی نہیں، میں ٻڈھڑا، میری عمر مختصر رہ ڳئی ہے۔ دولت تساں گھن گھنو، میرا رستہ چھوڑ ݙیو، میکوں اپݨے سڄݨ تک ونڄݨ ݙیو۔ آہا، واہ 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 واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ایں واسطے کہ میں اے چاہنداں کہ ہک واری مدینے پاک پہنچ کے سوہݨے محبوب دے قدم چم گھناں۔ واہ۔ سوہݨے دی پاک مجلس دے اندر چند ساہواں گزار گھناں، اوندے کول بعد ول زندگی ختم تھی ونڄے، کوئی چنتا کوئی نہیں۔ آہا، واہ واہ۔ چنانچہ ہن کافر، انہاں کول لالچ مال دا ہئی۔ مومن ہمیشہ دولت تے دنیا دا لالچ نہیں رکھدا، او مرضاۃ اللہ، اللہ دی مرضی ڳولیندا ہے۔ بے شک، واہ واہ۔ تے کافر دی منزل مقصود، کافر تے بے ایمان the total جیڑھی دوڑ دھوپ ہوندی ہے، اوندا مقصد ہی دولت کماوݨا ہوندا ہے۔ جی۔ ایں واسطے او پچھاں ول ڳئے، انہاں دولت کڈھ گھدی ہے، مال کڈھ گھدے نے، انہاں دا وات بھریج ڳیا، انہاں دا ڈھڈ بھریج ڳیا، او راضی خوش تھی ڳئے۔ واہ واہ۔ اے جیڑھے ویلے ہجرت کریندا ہویا مدینہ طیبہ دی نگری چ پہنچے نا، تاں سب توں پہلے ایندی ملاقات تھئی ہے جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نال۔ واہ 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 واہ۔ حضرت صدیق اکبر جیڑھے ویلے ملن نا مدینے پاک دی ڳلی دے وچ، ایکوں ککڑی پاتی نے تے ایندا متھا چوم کے فرمائے نے، مبارک ہووی، تیری تجارت دے وچ بڑا نفع آئے تیکوں۔ سبحان اللہ۔ تیں تاں بڑی منافع والی تجارت کیتی ہے، بڑے نفع والا کاروبار کیتا ہی، جی۔ بڑا نفع آئے تیکوں۔ اے حیران تھی کے آہدے، میں کیڑھی تجارت کیتی ہے، میں کیڑھا نفع کمایا ہے، میں کیڑھا کاروبار کیتا ہے؟ جی، واہ واہ۔ اے حیران تھی کے جلے پچھݨ لڳے تے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، مبارک ہووی، تیری شان دے وچ قرآن دی آیت تیرے آوݨ توں پہلے نازل تھی کے آ ڳئی ہے۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ حالے توں آیا کوئی نہ ویں تے اللہ پہلے فرما ݙتے، ومن الناس من یشری نفسہ ابتغاء مرضات اللہ۔ واہ واہ۔ اور او خوش نصیب بندہ جیڑھا اپݨے آپ کوں ویچ ݙیندا ہے اللہ دی رضا ڳولیندے ہوئے۔ جی۔ اللہ اپݨیاں بندیاں نال ٻہوں مہربان ہے، توں خوش قسمت ہیں، تیں جیڑھی تجارت کیتی ہے نا، او اللہ سوہݨے قبول کر گھدی ہے۔ سبحان اللہ۔ ہݨ بندے دا اپݨے آپ کوں ویچ چھوڑنا اللہ دی رضا واسطے۔ جی، سبحان اللہ، واہ واہ۔ ویچ چھوڑنا، صرف کرنا، خرچ کرنا، لا ݙیوݨا۔ جی۔ انہاں ساریاں دے معنی قریب قریب ہن۔ بے شک۔ مفسرین کرام اور علماء تحقیق فرمیندن، ایندا ہک معنی اے ہے کہ جیڑھے ویلے مومن نماز پڑھدا ہے، واہ واہ۔ نماز واسطے سب توں پہلے او وضو کریندا ہے۔ بے شک۔ سردیاں دا موسم ہووے تے بھاویں گرمیاں دا، جیلے وضو کریندا ہے، اوں ویلے او پاݨی وی خرچ کریندا ہے، اپݨے وجود کوں وی خرچ کریندا ہے۔ بے شک۔ ول نماز واسطے اوکوں صاف ستھرے کپڑے وی چاہیدے ہوندن، اوندا مال وی خرچ تھیندا ہے۔ جی، بے شک۔ ول او گھر کوں چھوڑ کے جیڑھے ویلے مسجد دو ویندا ہے، گویا اتنا ٹکڑا ہجرت وی کر کے ویندا ہے۔ بے شک۔ ول جتنی دیر مسجد وچ ٻیٹھا رہندا ہے، ایویں سمجھو اوندا اعتکاف ہی نال پیا تھیندا ہے۔ واہ واہ۔ ول جیڑھے ویلے او نماز ادا کریندا ہے، اوندا وقت وی نال خرچ پیا تھیندا ہے، وقت وی نال قربان پیا تھیندا ہے۔ سبحان اللہ۔ اللہ تبارک و تعالیٰ فرمائے، اے تہاݙا سب کجھ میݙی رضا واسطے خرچ کرݨ ایویں ہے، تساں اپݨے آپ کوں میݙی رضا واسطے ویچ چھوڑ۔ آہا، واہ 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 واہ، سبحان اللہ۔ یا ول مومن جیڑھے ویلے زکوٰۃ ادا کریندا ہے، اپݨی محنت دا، مشقت دا، تکلیف اٹھا کے کمایا ہویا رزق حلال، جی۔ ہل وہا کے، پاݨی لا کے، ڳاہ ڳاہا کے، لو کر کے، واہ واہ، واہ واہ۔ تغاری چا کے، تھال چا کے، کہی چا کے، محنت نال، مزدوری نال، مشقت نال، اوکھا تھی کے، جی۔ اپݨا کمایا ہویا رزق جیڑھے ویلے بصورت فطرانہ، بصورت زکوٰۃ، بصورت صدقات، بصورت خیرات، جی۔ اللہ دے رستے دے وچ خرچ کریندے، اللہ فرمیندے، ایویں سمجھ، تیں اپݨے آپ کوں میرے کول ویچ ݙتا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیں اپݨے آپ کوں میرے کول ویچ ݙتا ہے۔ واہ واہ۔ اور اہل تحقیق فرمیندن کہ ایں جملے توں بعد اللہ دا اے فرماوݨا کہ واللہ رؤوف بالعباد، اللہ اپݨے بندیاں واسطے ٻہوں مہربان ہے۔ بے شک۔ اے فرماوݨ دا مقصد اے ہے کہ اوئے بندیا سوچ، جی۔ اگر تیں نماز پڑھی ہے، اگر تیں زکوٰۃ ݙتی ہے، اگر تیں روزہ رکھے، اگر تیں حج کیتا ہے، جی، واہ واہ۔ اگر توں جہاد تے ڳئے، اگر توں زخمی تھئے، اگر تیں تکلیف اٹھائی ہے، اے جیڑھا کجھ تیں ساݙے رستے دے اتے خرچ کیتے، ݙتا ہویا تاں ساݙا ہا۔ واہ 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 واہ، سبحان اللہ۔ اے ݙتا ہویا تاں ساݙا ہا، ساݙی ݙتی ہوئی شے کوں۔ جی۔ ولا جے ساݙے رستے دے اتے اگر خرچ تے کیتے تاں تیݙا کیڑھا احسان ہے؟ احسان تاں وت وی ساݙے، پہلے ݙیوݨ آلے اساں، جی، واہ واہ۔ ول قبول کرݨ والے وی اساں، ول اوندا بدلہ جنت دی شکل دے اندر، اپݨے دیدار دی شکل دے اندر، اپݨی رضا دی شکل دے اندر، اپݨے فضل تے کرم دی شکل دے اندر، ولا بدلہ ݙیوݨ والے وی اساں۔ انوں ہی اساں تے انوں ہی اساں۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ ڳل سمجھ آندی پئی ہے کوئی نہ؟ کیا بات ہے، کیا بات ہے۔ ݙیوݨ والے وی اساں تے گھنݨ والے سارے۔ سمجھاوݨ کیتے جیویں ہک مثال ݙیویندی ہے نا عام طور دے اتے۔ واہ، واہ۔ بھئی مطلب ہے کہ فلاݨا ایویں سمجھو دھیتا پتریتا آپ تھی ڳئے، ݙوہیں پاسوں خرچ آپ کیتے۔ جی۔ خالق کائنات انہاں دھیتے پتریتے ہووݨ توں تاں پاک ہے۔ اے میں اوندے کرم دے سمجھاوݨ کیتے آکھے کہ ایجھاں کریم، جیڑھی شے اساں اوندے رستے تے خرچ کریندے ہیں، او وی اوندی ݙتی ہوئی۔ جی۔ واہ، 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 واہ۔ آپ ݙتس۔ بے شک، بے شک۔ آپ ݙتس، ول آپ قبول وی کیتس، ول مفت اچ قبول نس کیتی، اوندا انعام ہی ݙتس۔ انعام کیجھاں ݙتس؟ جی۔ تیں مال خرچ کیتا ہے، اے فانی۔ جی، بے شک، واہ واہ، واہ واہ۔ تیں جسم خرچ کیتا ہے، اے فانی۔ بے شک۔ تیں اپݨی زندگی خرچ کیتی، اے فانی۔ جیڑھا انعام اوں ݙیوݨا ہے، او باقی۔ جی، واہ واہ۔ فانی شے قبول کر کے اوندے بدلے دے وچ باقی انعام ݙے چھوڑے۔ تیں جیڑھی شے خرچ کیتی ہے، او مٹ ونڄݨ والی ہے۔ بے شک۔ او مک ونڄݨ والی ہے، ختم تھیوݨ والی ہے، تے جیڑھی شے اوں ݙیوݨی ہے، او باقی رہوݨ والی ہے۔ جیڑھی شے تیں پیش کیتی ہے، اوندے وچ کھوٹ وی ہو سڳدا ہے، بے شک۔ اوندے وچ نقص ہو سڳدا ہے، اوندے وچ خامی ہو سڳدی ہے، اوندے وچ کمی ہو سڳدی ہے۔ واہ واہ، بے شک۔ لیکن جیڑھی شے اوں عطا فرماوݨی ہے، اوندے وچ نہ خامی ہے، نہ کمی ہے، نہ نقص ہے، نہ عیب ہے۔ واہ واہ۔ اوندے وچ کوئی ایجھی کمی ہے کوئی نہ۔ او کیجھاں کریم ہے جیڑھا خامی والی شے قبول کر کے کامل شے عطا کرے، جیڑھا مٹݨ والی شے قبول کر کے ہمیشہ راہوݨ والا انعام ݙیوے۔ یار، ایجھاں کوئی ٻیا مالک کریم ݙٹھئی؟ واہ واہ، واہ واہ، واہ۔ سبحان اللہ۔ نہیں۔ واہ واہ، واہ واہ۔ اے معنی ہے واللہ رؤوف بالعباد دا، توں اپݨے آپ کوں خرچ تاں کر۔ آہا، واہ واہ۔ اپݨے آپ کوں ٹور تاں سہی۔ جی۔ صاحب روح البیان فرمیندن کہ کملی والے فرمائے نا، طوبیٰ للغرباء، مبارک ہووے غریباں کوں۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ۔ مبارک ہووے غریباں کوں۔ جی۔ فرمیندن غریب دا معنی عربی زبان دے وچ مسافر۔ بے شک۔ عربی زبان دے وچ غریب دا معنی مسافر۔ بے شک۔ ساݙی ٻولی دے وچ غریب آہدن جیندے کول پیسے نہ ہوون، جیندے کول مال نہ ہووے، جیندے کول دولت نہ ہووے، جیندا رقبہ نہ ہووے، جائیداد نہ ہووے، یا سارا کجھ ہووݨ دے باوجود اوویں لندا ہووے، رناں کوں موٹر سائیکلاں تے چا کے ونڄ کھڑاوے لائناں دے وچ۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ ساری ݙینہوار آپ ہی بے غیرتی دے چھٹے جھلے، اپݨے تریمتیں کوں بے پرد کراوے، ہائے، ہائے۔ سڑک دی دھوڑ جھپے، شام کوں 2000 گھن کے کنجر گھر واپس آ ونڄے۔ یا او بندہ جیندے وچ غیرت کوئی نہیں، جیندے وچ جود کوئی نہیں، جیڑھا انتہائی لوسی تے لندا ہے، بھاویں لکھاں روپے دا مالک ہے، لیکن ایندے باوجود ہی غریب ہے۔ ہائے، ہائے، ہائے۔ حق ہے، واہ، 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 واہ۔ واہ، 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 کیا بات ہے، حق ہے۔ واہ، واہ۔ حضرت خواجہ قطب الاقطاب، اساں چشتیاں دے شہنشاہ۔ سبحان اللہ۔ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمۃ اللہ علیہ، جیڑھے حضرت خواجہ غریب نواز خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ دے خلیفے ہن۔ جی، واہ، واہ۔ سجاڳ ٻیٹھے ہو؟ سبحان اللہ، سبحان اللہ۔ شدید سردی ہے، انتہائی سردی ہے، دسمبر جنوری دا موسم ہے، اتوں اے ژالہ باری تھیندی پئی ہے، نناواں تے برف دے ٹوٹے ڈھاندے پئن، لہذا بچ ونڄو ذرا انہاں کولوں۔ خیال کر کے ٻہو، متاں کہیں دے اتے برف ڈھے پووے اتوں۔ احتیاط کرائے، بچ ونڄائے جتھاں اتوں برف ڈھاوݨ دا خطرہ ہووے۔ کامران خان، تیں جیہاں جوان بندہ ہی اگر ایں پاݨی دیاں قطریاں توں ݙرے تاں پچھے ٻڈھڑیاں کوں میں کیا گلہ ݙیواں۔ واہ واہ۔ واہ واہ۔ کہ جیڑھا صحت مند بندے ہیں، ول تیرے سر دے اتے وال ماشاءاللہ اڈھائی سیر کھڑن تھئے۔ اے تھوڑے موڑی مینہ کوں تاں کھندے ہی نہیں تیرے وال، تیرے سر تک پہنچݨ توں پہلے میری تقریر مک ونڄݨی ہے۔ سجاڳ ٻیٹھے ہو کوئی؟ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ۔ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمۃ اللہ علیہ، اللہ دے ولی، چشتیاں دے شہنشاہ، خواجہ غریب نواز دے خلیفے، بڑا صاحب مقام، صاحب مرتبہ۔ انہاں دی خدمت دے وچ ہک واری ہک شخص آئے، سوہݨا، میں غریب ہاں، میرے کول کشے کوئی نہیں، میکوں یا ایجھاں وظیفہ ݙسو چا، یا میرے حق دے وچ دعا چا کرو، میرے قرضے لہہ ونڄن، میرا ٹکر سوکھا تھی پووے، مہربانی کر کے میرے حق وچ دعا کرو، میرا رزق چوکھا تھیوے۔ آپ نے فرمایا، میرے نال تیرا عقیدہ درست ہے؟ عقیدت پوری ہیوی؟ جی، واہ واہ۔ اوں آکھیا، سوہݨا، بالکل۔ فرمایا نے، اگر میں تیکوں ہݨے اتھے ٻیٹھی جاہ تے آکھاں کہ میں تیکوں ست آسماناں توں اتاں دی عرشاں دی خبر ݙے سڳداں۔ جی۔ میری دید ستاں آسماناں توں اتے عرش تک ویندی ہے۔ اگر میں اے ڳالھ آکھاں من ویسیں؟ جی، واہ واہ۔ میں کہ سوہݨا ضرور من ویساں، میݙا عقیدہ ہے، تساں اللہ دے کامل ولی ہو، تہاݙی دید عرشاں تک پہنچدی ہے۔ فرمائے نے جے اگر میرے متعلق تیرا اے پکا عقیدہ ہے تاں ول گھر ول ونڄ، او جیڑھا چاندی دا 800 روپیہ، 800 سکہ چاندی دا، جی۔ جیڑھا او گھر دے وچ لکا کے رکھیں، پہلے او خرچ کر، جݙاں او مک ونڄی وت آ کے دعا کراویں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ جݙاں او مک ونڄی، ول چنتا کریں، ول دعا واسطے آویں۔ گھر دے وچ چاندی دے روپے لکائی کھڑیں، میرے سامݨے آ کے غریب بݨا کھڑیں۔ بعض دفعہ او بندہ غریب ہوندا ہے کہ جیندے کول ہووے کہیں شے نہیں۔ بعض دفعہ او سب توں وݙا غریب ہوندے جیڑھا سب کجھ ہووݨ دے باوجود لندا ہووے، لوسی ہووے، جیندی پوری نہ پووے۔ واہ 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 واہ، حق ہے۔ واہ واہ واہ۔ سجاڳ ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ اللہ اکبر۔ اتھاں غریب دا معنی مسافر۔ سرکار فرمائے، فطوبیٰ للغرباء، مبارک ہووے مسافراں کیتے جیڑھے وطن چھوڑ کے دین واسطے ہجرت کریندن۔ سبحان اللہ۔ دین واسطے ہجرت کریندن۔ بے شک۔ اور اللہ اکبر، ایں معنی تے ہک واری ولا غور کراہے۔ سبحان اللہ۔ ایندے واسطے گھر چھوڑݨا وی ضروری نہیں۔ صوفیاء کرام فرمیندن، تصوف والے فرمیندن، ایندا معنی اے ہے، جی، کہ وطن تے رہندے ہوئے، گھر دے وچ رہندے ہوئے، کاروبار وچ رہندے ہوئے، تیݙا ہتھ کار ول، دل یار ول۔ واہ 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 واہ، سبحان اللہ۔ بھاویں ٹیکے لوکاں کوں لیندا کھڑا ہوویں، جی۔ دوائیاں ݙیندا کھڑا ہوویں، دکان تے ٻیٹھا ہوویں، ہل وہیندا کھڑا ہوویں، تیݙا دل یار ول ہووے، تیݙی توجہ محبوب والے پاسے ہووے، دنیا دے نال نہ تیکوں غرض ہووے، نہ لالچ ہووے، نہ طمع ہووے، نہ دنیا والیاں دی خوشامد کریں، نہ دنیا والیاں کولوں ݙریں، بظاہر انہاں دے وچ رہندے ہوئے دل تیݙا یار دو ہووے، ایویں سمجھ اے وی تیݙی ہجرت ہے، اے وی تیݙی مسافری ہے۔ بے شک، واہ واہ، واہ واہ، سبحان اللہ، بے شک۔ اس سیر کا طریق اوئے زمانے سے ہے جدا، اس سیر کا طریق زمانے سے ہے جدا، اس سیر کا طریق زمانے سے ہے جدا، بیٹھا ہوا وطن میں بھی سالک سفر میں ہے۔ ہائے ہائے۔ میں بڑا کمال دا شعر پڑھ ڳیا۔ اے میرا کمال نہیں، لکھݨ والے دا کمال ہے۔ واہ واہ، بے شک۔ حضرت بیدم وارثی رحمت اللہ علیہ۔ سبحان اللہ، واہ واہ۔ حضرت بیدم وارثی رحمت اللہ علیہ، سید، صوفی، باکمال شاعر۔ او فرمیندے نے، اے ایں محبت دے رستے دی سیر جیڑھی ہے نا، جی۔ ایندا طریقہ ہی جدا ہے۔ بے شک۔ اس سیر کا طریق زمانے سے ہے جدا، بیٹھا ہوا وطن میں بھی سالک سفر میں ہے، بیٹھا ہوا وطن میں بھی سالک سفر۔ کعبے میں شیخ اور خدا دل میں شیخ کے، کعبے میں شیخ اور خدا دل میں شیخ کے، یہ اس کے گھر میں آیا ہے، یہ اس کے گھر میں آیا ہے، وہ اس کے گھر میں ہے، یہ اس کے گھر میں آیا ہے، وہ اس کے گھر میں ہے، یہ اس کے گھر میں آیا ہے، وہ اس کے گھر میں ہے۔ قابو تھیویں۔ اے پراݨے مگرمچھ ٻیٹھے نی، تاڑ تے ٻیٹھے نی، بھئی ݙیکھیں کیویں نبھیندے۔ اے ڄاݨ کے دا تے ٻیٹھے نی، خیال کریں۔ سبحان اللہ۔ انہاں دی نیت کوں میں انہاں دے پیو ماء کولوں وی ڈھیر ڄاݨداں۔ بے شک، واہ واہ، واہ واہ، سبحان۔ بڑا تجربہ ہے میرا اللہ دے فضل نال۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پہلا شعر یا ݙوجھا؟ کعبے میں شیخ اور خدا دل میں شیخ کے، کعبے میں شیخ، لوکی جاندے خانے کعبے۔ واہ واہ۔ توں دل وچ حج کر لئیوں یار، دل دی چوکھٹ وچ رکھ صورت، سجدے اندر رہیوں یار۔ کعبے میں شیخ اور خدا دل میں شیخ کے، یہ اس کے گھر میں آیا ہے، وہ اس کے گھر میں ہے، یہ اس کے گھر میں آیا ہے، وہ اس کے، وہ اس کے گھر میں ہے۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ بیٹھا ہوا وطن میں بھی، آکھے ہجرت انج کر۔ کملی والے محبوب علیہ السلام دا ہک فرمان ہے نا، سرکار فرمائے، المہاجر من ہجر ما نہی اللہ عنہ۔ فرمائے نے، اصل مہاجر کون ہے؟ جی، واہ واہ۔ مہاجر دا معنی ہے نا ہجرت کرݨ والا، ہجرت دا معنی ہے چھوڑ ݙیوݨا۔ سبحان اللہ۔ ہجرت دا، ہجر ٻیا کجھ نہیں تے ہجر دا لفظ تاں تساں سݨا ہوسی نا۔ بے شک۔ واہ واہ۔ ہجر۔ واہ واہ۔ بے شک۔ واہ واہ۔ سبحان اللہ۔ ہجر میں تیرے کوہ غم سر پہ لیا جو ہو سو ہو۔ ہجر میں تیرے کوہ غم سر پہ لیا جو ہو سو ہو، سر پہ لیا جو ہو سو ہو، سر پہ لیا جو ہو سو ہو۔ ہجر، جدائی، دوری، یعنی جیڑھا بندہ کہیں جگہ کوں چھوڑ ݙیوے، جی۔ ایویں سمجھو ہجرت کیتی ہے، مہاجر ہے۔ بے شک۔ سرکار فرمائے صرف ہجرت ہی ہے نہیں، المہاجر من ہجر ما نہی اللہ عنہ، جیڑھی شے توں اللہ نے روکے، جی، واہ واہ۔ شراب توں روکے، بے شک۔ زنا توں روکے، بے شک۔ کوڑ توں روکے، واہ واہ۔ غیبت توں روکے، بے شک۔ گھٹ تولݨ توں روکے، بے شک۔ جھوٹ ٻولݨ توں روکے، واہ واہ۔ واہ واہ۔ ملاوٹ کرݨ توں روکے، جی۔ کہیں دے مال تے قبضہ کرݨ توں روکے، کہیں دی عزت کوں تاڑݨ توں روکے، بے شک۔ کہیں دے اتے الزام تراشی کرݨ توں روکے، روکے یا کوئی نہ؟ روکے، بے شک، واہ واہ۔ منع کیتا نا اللہ نے۔ بے شک۔ فرمایا جیڑھیاں جیڑھیاں شئیں توں اللہ روکے، جیڑھا انہاں کوں چھوڑ ݙیندے، اصل مہاجر او ہے۔ واہ واہ، بے شک۔ سبحان اللہ۔ صرف وطن چھوڑݨ والا مہاجر نہیں، زمین چھوڑݨ والا مہاجر نہیں، جیڑھا اللہ دی ہر ہر نافرمانی کوں چھوڑ ݙیندے، نافرمانی دی زمین کوں چھوڑ ݙیندے تے ہجرت کر کے فرمانبرداری دی زمین وچ ونڄ کے ڈیرہ لیندے۔ سرکار فرمائے، او مہاجر ہے۔ واہ واہ، واہ واہ، بے شک۔ سبحان اللہ۔ تے میرے محبوب علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا نا، من مات غریبا فقد مات شہیدا۔ سبحان اللہ۔ او حدیث پاک وی نال ملدی ہے۔ سرکار فرمائے، جیڑھا حالت مسافری دے وچ فوت تھی ڳیا، ایویں سمجھو شہید ہے۔ بے شک، واہ واہ۔ اوکوں شہادت دا درجہ مل ڳئے۔ جیڑھا حالت مسافری دے وچ فوت تھئے، او مسافری کیڑھی ہے؟ جی، واہ واہ۔ واہ واہ۔ او ایہا مسافری ہے کہ جیڑھا اللہ دی طلب دے وچ ٹر پئے۔ سبحان اللہ۔ نافرمانی چھوڑ ݙتی ہے، اللہ دی فرمانبرداری توں رخصت تھی ڳئے۔ سبحان۔ ایویں سمجھو اوکوں شہادت دا درجہ حاصل ہے، شہادت دا مقام حاصل ہے۔ بے شک، واہ واہ۔ اور ٻئے مقام تے میرے محبوب علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا نا، انہاں ساری حدیثاں کوں اگر آپس وچ جوڑو، سرکار فرمائے، باوضو رہ کرو۔ سبحان اللہ۔ کملی والے لجپال فرمائے، باوضو رہ کرو۔ جی۔ ایں واسطے کہ جیڑھا بندہ وضو دی حالت دے وچ ہوسی تے اوندی موت آ ویسی، تے جیلے ملک الموت اوکوں آ کے ملسی، ایویں سمجھو اوندی موت شہادت دی موت ہے۔ آہا، سبحان۔ باوضو فوت ہووݨ والا بندہ، باوضو فوت ہووݨ والا بندہ، جی۔ ایویں سمجھو اوکوں شہادت دی موت عطا ہوسی۔ سبحان۔ شہادت دے وچ ڳئے۔ اور سرکار فرمائے، جیڑھا بندہ ہر وقت باوضو راہسی، اوکوں کݙیں رزق دے وچ بے برکتی نہ پوسی۔ بے شک۔ او کݙیں کہیں دا مقروض نہ تھیسی۔ سبحان۔ اوکوں کݙیں کہیں دے سامݨے ہتھ نہ پھیلاوݨا پوسی۔ بے شک۔ کݙیں تے کہیں کولوں منگݨا نہ پوسی۔ جی۔ اوکوں کݙیں وی لوڑ دی تھوڑ نہ آسی، جیڑھا ہمیشہ وضو دے وچ راہسی۔ سبحان اللہ۔ ایویں سمجھو جئیں بندے وضو کیتا ہے، او نیت کر گھدی ہے نا اپݨے یار دو ونڄݨ دی۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ او نیت کر گھدی اپݨے محبوب دو ونڄݨ دی۔ جی۔ اوں ایں جیلے نیت کیتی ہے، ایویں سمجھو اوندی ہجرت شروع تھی ڳئی ہے۔ بے شک۔ جے ہجرت شروع تھئی ہے تاں سفر شروع تھی ڳئے، جے سفر شروع تھی ڳئے تاں مسافرت شروع تھی ڳئی ہے۔ بے شک۔ تے جیڑھا مسافرت دے اندر، جستجوئے یار دے اندر، واہ واہ، سبحان اللہ۔ محبوب دی ڳول دے اندر جیڑھا بندہ فوت تھئے تے ایویں سمجھو اوکوں شہادت عطا ہو ڳئی ہے، اوندا درجہ شہادت۔ بے شک، واہ واہ، سبحان۔ اے ساریاں چیزاں ایویں سمجھو بندے اپݨے آپ کوں اللہ دے کولوں ویچ ݙتا ہے۔ بے شک، واہ واہ۔ اور ایں آیت کریمہ دے ٻئی شان نزول وی سݨو۔ سبحان اللہ۔ جیکوں بڑیاں بڑیاں مفسرین نے، بڑیاں بڑیاں مفسرین نے لکھا ہے۔ بے شک۔ کہ میرے کملی والے محبوب نے جیڑھے ویلے ہجرت فرمائی ہے۔ آہا، سبحان اللہ۔ سرکار نے جیڑھے ویلے ہجرت فرمائی ہے، آمنہ دے لال نے، مکے دیاں لوگاں نے اپݨے ظلم و ستم دی حد کیتی، حضور کوں ستاوݨ اور تنگ کرݨ دی انتہا کر ݙتی، لیکن انہاں دا کوئی داؤ چل نہ سڳا۔ اسلام وی پھیلدا ڳیا، حضور دی عزت وی ودھدی ڳئی، حضور دیاں غلاماں دی تعداد وی ودھدی ڳئی۔ سبحان اللہ۔ انہاں آکھا بھئی اساں تے کجھ نہ کر سڳے، اتنی تکلیف اٹھاوݨ دے باوجود وی اساں کجھ نہ کر سڳے، کیا کروں؟ انہاں ہک میٹنگ سݙائی ہے۔ اوں میٹنگ دے اندر انہاں آکھیا مشورہ کروں بھئی ہݨ آخری وار کیڑھا کرݨا ہے۔ جی، واہ واہ۔ میٹنگ دے وچ اے طے تھی ہے دار الندوہ دے اندر کہ ہر قبیلے دا ہک ہک صحت مند طاقتور ڄݨا اپݨی اپݨی ننگی تلوار چا کے رات کوں کٹھے تھی کے محمد صلی اللہ علیہ وسلم دے گھر دا پاؤ گھیرا۔ جوں ہی محمد صلی اللہ علیہ وسلم ٻاہر نکلسی، یکدم ہکی واری سارے حملہ کر ݙیوائے۔ او تھی ویسن قتل، معاذ اللہ، شہید ہو ویسن۔ اوندے کن بعد انہاں دا قبیلہ، برادری، جیڑھا خاندان بنو ہاشم، او کیندے کیندے نال لڑسن، کیڑھی کیڑھی قوم نال لڑسن؟ لہذا یکیاں قوماں نال لڑ نہ سڳسن۔ او انہاں دے قتل دے بدلے دے اتے راضی تھی ویسن، انہاں دے قتل دے بدلے چ اٹھ جیڑھے مکسن، مال جیڑھا مکسی، دیت جیڑھی مکسی، او اساں ݙے ݙیسوں تے جان چھڑا گھنسوں۔ ایں طریقے نال محمد کولوں ساݙی جان چھٹ ویسی۔ اوندی تبلیغ کول وی جان چھٹ ویسی۔ ساݙیاں خداواں کوں وی برا بھلا کوئی نہ آکھسی۔ ساݙے دین دے اتے وی خطرہ نہ ہوسی۔ چنانچہ صلاح کر کے، مشورہ کر کے، ہر ہر قبیلے دا ہک ہک بندہ تلوار چا کے، جیڑھے ویلے انہاں آ کے گھیرا پاتا ہے نا میرے سوہݨے مصطفیٰ دے گھر دا، خالق کائنات نے فرمایا، محبوب، سبحان اللہ۔ جی مولا۔ اے میرے حبیب، انہاں دشمناں دا اے پروگرام ہیوی۔ جی، واہ واہ۔ مولا، او تاں انہاں دا پروگرام ہے، تیݙا حکم کیا ہے؟ خالق کائنات فرمائے، محبوب، میݙا حکم اے ہے، تیں اڄ رات ہجرت کرݨی ہے۔ سبحان اللہ۔ اڄ رات مکہ چھوڑݨے، ہجرت فرماوݨی ہے، مدینے دو ونڄݨے۔ مولا، ایں ماحول اچ؟ اللہ فرمائے، چس تاں ہݨ آسی۔ واہ واہ، واہ واہ۔ ایں حالت دے وچ تاں مزہ آسی، پتہ تاں اتھائیں لڳسی۔ سبحان اللہ۔ مولا، راتی رات ہݨے ونڄݨے؟ جی، واہ واہ۔ خالق کائنات فرمائے، ہݨے ونڄݨے۔ مولا، اڳلا حکم کیا ہے؟ فرمایا، اپݨے ویر علی کوں سݙ کے اپݨا کمبل وی حوالے کر علی دے، اپݨا بستر وی حوالے کر علی دے، سبحان اللہ۔ مکے والیاں دے امانتاں وی حوالے کر علی دے۔ بستر تیݙے تے سم ونڄے، توں ٻاہر نکل۔ جیلے ویلے توں ٻاہر نکلسیں، ٻاہروں اے کھڑن، تیݙا پارھا ڄاݨے تے اساں ڄاݨوں۔ سبحان اللہ۔ واہ واہ واہ۔ میرے محبوب علیہ السلام نے اپݨا کمبل، چادر، اپݨا بستر جناب مولا کائنات حضرت علی دے حوالے کیتا ہے۔ سرکار ایویں ٹرن ٻاہر نکلن، ہݨ ٻاہروں او مونڈھے نال مونڈھا ملائی کھڑن، تلواراں ننگیاں گھدی کھڑن۔ سرکار نے سورت یاسین شریف دی تلاوت شروع کیتی۔ سبحان اللہ۔ سورت یاسین شریف دی تلاوت شروع کیتی نے۔ میرا کملی والا ایں آیت کوں سرکار نے جلے پڑھا ہے نا، قرآن مجید دی اے آیت بڑی تاثیر اور قبولیت رکھݨ والی ہے، تساں ہی پکا گھنو۔ سبحان اللہ۔ پکا گھنو، سرکار نے پڑھے۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ سبحان اللہ۔ وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا۔ سبحان اللہ۔ ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون۔ سبحان اللہ۔ آمنہ دے پاک لال نے، نبی باکمال نے اے آیت دی تلاوت کیتی، سوہݨے ماہی۔ سرکار نے زمین توں مٹی دی مٹھی بھری ہے۔ سرکار جیویں کافر آئے کھڑے ہن، قریش مکہ آئے کھڑے ہن، مشرکین قطار بݨائی کھڑے ہن، سرکار نے ایویں تھوڑی تھوڑی مٹی ایویں ساریاں دے سراں تے پیندے آئن۔ واہ واہ۔ ساریاں دیاں سراں دے اتے سرکار مٹی پیندے آئن۔ ایں قرآن مجید دی آیت دی تلاوت ہی کریندے ڳئن۔ سرکار انہاں دے وچوں لنگھ ڳئن، انہاں کوں پتہ ہی نہیں لڳا۔ سوہݨا گزر ڳئے، او اوویں کھڑن، اکھیں نوٹیاں ڳئیاں نے، نشہ چڑھ ڳئے نے، غشی آ ڳئی نے۔ میرے کملی والے محبوب وچوں نکلے، صدیق اکبر کوں نال لایا نے، سرکار ہجرت فرمائی ہے۔ اے جلے کھڑن انتظار دے وچ محمد ٻاہر آسی، اوں ویلے اپݨا کم کریسوں۔ کہیں ویلے شیطان پلید ݙٹھے، منصوبہ ناکام تھی ڳئے، بھڄدا ہویا آئے، انہاں دے مونڈھے ہلا کے پچھدے، مارکا کیویں کھلے ہو؟ واہ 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 واہ، سبحان اللہ، سبحان۔ او شنا کیویں کھلوتے ہو؟ آکھے۔ جی، واہ واہ۔ انہاں آکھے محمد دے مارݨ واسطے کھڑے ہیں کہ محمد کتھ ہے؟ کہ او ݙیکھ دروازے دے وچوں جھاتی پا کے او ستا پئے بستر دے اتے۔ شیطان ٻولݨ لڳا، آکھے بھل ڳئے ہو، او محمد نہیں، او تاں علی ہے۔ آکھے ݙسدا تاں ہو بہو محمد ہے۔ آکھے کیویں فرق محسوس تھیوے کہ مہر علی ہے، حب نبی، حب نبی ہے مہر علی، مہر علی ہے حب نبی، حب نبی ہے مہر علی، حب نبی ہے مہر علی۔ مہر علی ہے حب نبی، حب نبی ہے مہر علی، لحموں کا لحمی، جسموں کا جسمی، لحموں کا لحمی، جسموں کا جسمی، فرق نہیں مابین پیا، ہاں، فرق نہیں مابین پیا۔ آہے فرق نہیں مابین پیا۔ آہے فرق نہیں مابین پیا۔ بسیار دیده‌ام واہ واہ، واہ واہ۔ کہ یکے را دو کرد تیغ تلوار عشق بین کہ دو کس را یکے کند، فرق نہیں مابین پیا، فرق نہیں مابین پیا۔ آہے فرق نہیں مابین پیا۔ آکھے پتہ تاں نہیں لڳدا، کیویں پتہ لڳے کہ آیاں الطف ملک توں ݙو ہستیاں۔ واہ واہ۔ سبحان اللہ۔ اگر سمجھ سڳو تاں پڑھ چھوڑاں۔ بے شک۔ سبحان اللہ۔ ݙوہڑا ہی تاں مضمون دا ہووے نا۔ بے شک، واہ واہ۔ صرف ݙوہڑا پڑھݨ تاں کمال نہیں ہوندا۔ بھئی اڳلا شاعر کلام کھڑا پڑھدا ہووے حسن حسین دا، او ہک ݙوہڑا پڑھے کھڑا ہووے امام حسن امام حسین دی شان اچ، تے پچھلا کن تے ہتھ رکھ کے آکھے، اللہ دے عرش برین اتے ہک تارا جھلک ݙکھیندا ہا۔ توجہ ہے یا کوئی نہ؟ واہ واہ۔ ساݙیاں نعت خواناں شاعراں کوں بیماری ہوندی، ایں معاملے ذاکر بڑے سیاݨے تھیندن، میں انہاں کوں وی سݨا ہوئے۔ ساݙے مارکا بس انہاں ݙوہڑا پڑھݨے، انہاں کوں پتہ نہیں مضمون نال بھانویں ہے یا کوئی نہ۔ بیان پیا تھیندا ہے، شعر پیا پڑھیندا ہے امام عالی مقام دے آخری سجدے دا۔ جی۔ شہادت حسین دا مضمون پیا پڑھیندا ہے۔ اڳوں شاعر جیڑھا ݙوہڑا پڑھے، او شہادت امام حسین دا، آخری سجدے دا۔ پچھوں جیڑھا سوری ہے، اوں ݙوہڑا کن تے ہتھ رکھ کے سٹ ݙتی حضرت غازی عباس دی جنگ دی۔ واہ واہ۔ حضرت غازی عباس تلوار کیویں چلائی، اوئے خیر تھیوی شالا۔ میں ہݨ تیرے واسطے ایہا دعا ہی کر سڳداں بھئی شالا خیر تھیوی۔ واہ واہ۔ واہ واہ۔ وسدا ہوویں، نظر نہ لڳی۔ بے شک، واہ واہ۔ مضمون دے مطابق تاں مریں ہا، مضمون کوں بے ترتیب نہ کریں ہا۔ ہݨ میں شعر پیا پڑھداں ݙوہڑا مضمون دے مطابق، فرق نہیں مابین پیا۔ جی، آہا ہا ہا، واہ واہ۔ آکھے فرق کیویں معلوم تھیوے، ݙو کیویں لڳن۔ جی، واہ واہ۔ نکھیڑا کیویں تھیوے جو آئیاں۔ واہ واہ۔ الطف ملک توں ݙو ہستیاں آیاں، الطف ملک توں ݙو ہستیاں، ہن واقف کل اسرار دیاں، جیڑھا کن دے روز ٻلارا تھیا، اوہے طرزاں ہن گفتار دیاں۔ ݙوہیں بھانداں بھانداں ݙیون ہک ٻئے دیاں، سر تے دستاراں پار دیاں، آزاد ݙوہاں وچ ݙسدیاں ہن، ساکوں رمزاں ساڳی یار دیاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ چوکھی دیر ٻیا ٻیٹھے رہسو مینہ دے وچ؟ دعا منگوں چا۔ توں ٻیٹھیں کنی آلی جاہ تے، اتھاں مینہ کوئی نہیں آندا پیا، توں تلوں پٹی تاڑی ٻیٹھیں۔ اے توں پٹی تاڑی ٻیٹھیں، اتھوں مینہ ایں تے اوں تے کھنڈ ویندے، تیݙے اتے کوئی نہیں آندا پیا۔ جنہاں دے اتے آندا پیا، انہاں کول پچھ بھئی او شودے کتنے پریشان ٻیٹھن۔ اچھا، خوش ٻیٹھے ہو یا پریشان ٻیٹھے ہو؟ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے واقعی خوش ٻیٹھے ہو، ہک واری ہتھ چا کے اونویں آکھو جیویں علی دے غلام آہدے رہن۔ سبحان اللہ۔ سبحان اللہ، واہ واہ۔ اللہ اکبر و کبیرا۔ میرے کملی والے روانہ ہوئن، بستر رسول تے علی ستے پئن۔ جی، آہا، واہ واہ۔ کیا بات۔ بڑے آرام نال، بڑے سکون نال، کوئی چنتا نہیں، کوئی پریشانی نہیں، کوئی مونجھ نہیں، کوئی ٹینشن نہیں، کوئی پریشر نہیں، کوئی گھبراہٹ نہیں، کوئی خوف نہیں، کوئی ݙر نہیں۔ جی، واہ واہ، واہ واہ۔ علی آرام فرمائے ہن۔ خالق کائنات نے نگاہ کرم نال جیلے منظر تے نظر فرمائی۔ سبحان اللہ۔ واہ واہ۔ اللہ تبارک و تعالیٰ نے اپݨے ݙو معزز فرشتیاں کوں، معتبر فرشتیاں کوں، سینئر فرشتیاں کوں، ہک دا ناں جبریل تے ٻئے دا ناں میکائیل۔ خالق کائنات سݙیے، حاضر ہو جاؤ مولا حاضر۔ فرمائے، میں تہاکوں بھرا بݨائے۔ میں تہاکوں ݙوہاں کوں اتنی اتنی لمبی عمر ݙتی ہے۔ ہݨ تہاݙے چوں کیڑھا بھرا ہے جیڑھا اپݨے ٻئے بھرا دے اتے اپݨی ادھی زندگی قربان چا کرے، اپݨی ادھی عمراں اوکوں چا ݙیوے، ادھی حیاتی اوکوں چا ݙیوے؟ ݙوہاں نے عرض کیتی ہے، مولا، ساݙے کول ادھی کیوں ݙیویندیں؟ تیݙے خزانے چ کمی تاں کوئی نہیں۔ جے اوکوں وی پوری ݙے چھوڑیں، اوکوں وی پوری ݙے چھوڑیں، تیݙے خزانے چ گھاٹا تاں کوئی نہیں۔ خالق کائنات فرمائے، تساں بھرا ہو، تساں ادھی زندگی قربان نیوے کریندے، ذرا زمین تے دید مارو، علی تے محمد کوں وی میں بھرا بݨائے۔ نبی تے علی وی بھرا بݨن، بھرا ایجھے ہوندن جیڑھا ساری زندگی، اپݨی ساری حیاتی قربان کر کے اپݨے ویر دی جھا تے جان دا نذرانہ پیش کرݨ واسطے تلواراں دی چھاں تلے دشمناں دے حملے دی زد دے اندر بے فکر ہو کے، بے چنت ہو کے سکون نال ستا پئے۔ بھرا ہوندن تاں ایجھے ہوندن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بھرا ایجھے ہوندن، ہݨ ونڄو زمین تے ݙوہیں، ہک سراندی کن کھڑ ونڄو علی دی، ٻیا پواندی کن کھڑ ونڄو علی دی، علی تے پہرائی ݙیو، ساری رات علی تے پہرائی ݙیو، علی دے اتے سلاماں دے نذرانے وی۔ اڳاں تھیا، اڳاں تھیا، چھوڑ ݙے، ملازم کوں چھوڑ ݙے پرے، ایکوں کشے نہیں ݙسدی۔ سبحان اللہ۔ توجہ ہے بھائی؟ سبحان اللہ۔ واہ واہ۔ جاؤ علی تے پہرائی ݙیو، علی تے سلامی پڑھو۔ ݙوہیں فرشتے آئے کھڑن، ہک سراندی تے ہک پواندی۔ پہرائی ݙیندے کھڑن تے جناب علی دو ݙیدھے وی کھڑن۔ علی دی شان تے رشک کھڑے کریندن، علی دے مقام تے رشک کھڑے کریندن تے آدھے کیا کھڑن؟ آدھن بخ۔ سبحان اللہ۔ بخ، من مثلک یابن ابی طالب، ان اللہ یباہی بک ملائکتہ۔ اے علی مبارک ہووی، کیا بات ہے، واہ واہ۔ سبحان اللہ۔ تیری کیا شان ہے، تیرا کیا مقام ہے، تیرا کیا مرتبہ ہے۔ اے ابو طالب دا چن ہا، تیݙی مثل کون ہو سڳدے، تیݙے جیہاں کون ہو سڳدے؟ توں فرش زمین تے آرام نال ستا ہوئیں، اللہ عرشاں دیاں بلندیاں تے فرشتیاں دے اندر تیݙا ذکر کر کے اللہ ماݨ کر رہیا ہے، اللہ فخر کر رہیا ہے۔ شان ہووے تاں ایجھی ہووے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، واہ۔ جیندی فرشاں تے وی شان ہووے، جیندی عرشاں تے وی شان ہووے۔ واہ واہ۔ شاعر فضل احمد فضل صاحب اونہی کوں علی اکھیندا ہے۔ بے شک، واہ واہ۔ اتھاں جبریل پہرے تے آئے کھڑن، نوکری کھڑے کریندن جبریل تے میکائیل، تے جیلے سوہݨا معراج توں ولے۔ سبحان اللہ۔ واہ واہ۔ سبحان اللہ۔ جیلے کملی والا معراج توں ولے نا، تے میرے محبوب نے آ کے ݙسایا ہے۔ فرمایا، ما مررت بسماء الا واہلھا یشتاقون الی علی ابن ابی طالب، وما فی الجنۃ نبی الا وھو یشتاق الی علی ابن ابی طالب، او کما قال علیہ السلام۔ سرکار فرمایا، میں جیڑھے آسمان توں گزراں، ہر آسمان والے میرے ویر علی دی سک رکھدے ہن۔ سبحان اللہ۔ تے میکوں جیڑھا نبی ملے، جیڑھا پیغمبر ملے، جیڑھا رسول ملے، جیڑھے آسمان تے ملے تے جنت دے وچ ملے، میں یکیاں کوں ݙٹھے، یکے میرے ویر علی دی سک رکھدے ہن۔ سبحان اللہ۔ علی دا ذکر میں آسماناں تے وی سݨے۔ واہ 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 واہ۔ علی دا ذکر میں آسماناں تے وی سݨے۔ علی دا ذکر میں جنت دے وچ وی سݨے۔ ایندا ذکر فرشاں تے وی ہے، ایندا ذکر عرشاں تے وی ہے۔ واہ علی، اتھائیں تیری شان، اتھائیں۔ نعرہ حیدری، نعرہ حیدری۔ سبحان اللہ، کیا بات۔ سبحان اللہ۔ سجاڳ ٻیٹھے ہو کوئی نہ؟ واہ واہ۔ ہݨ میرے کملی والے محبوب علیہ السلام بستر ایویں تے نہیں ݙتا۔ جی۔ اساں اہل سنت ہیں، اساں نہ کہیں کوں دے پچھوں ایویں خوامخواہ ٹرݨ والے ہیں تے نہ کہیں کوں ݙرݨ والے ہیں۔ بے شک، بے شک۔ سبحان اللہ۔ میرے جمعے دے مقتدیاں نے یا پچھلا مہینہ سارا جنہاں میریاں تقریراں سݨیاں نے، انہاں کوں ایں شے دا ݙاڈھا پتہ ہے۔ بے شک۔ جناب صدیق اکبر کوں خالق کائنات نے غار دے اندر اپݨے محبوب دی پاک زبان وچوں ان اللہ معنا دے نال خصوصی قرب عطا فرمائے۔ اذ یقول لصاحبہ دے نال بڑی عزت تے مقام عطا فرمائے۔ ہجرت دی رات صدیق اکبر غار وچ میرے محبوب دا دیدار کریندے رہے، نال رہ ڳئے۔ اوں شان وچ کوئی شک نہیں، لیکن اتھاں میرے کملی والے اپݨی چادر پوا کے، اپݨا بستر عطا کر کے، واہ واہ۔ سبحان اللہ۔ اپݨی جھا تے سمائے، اپݨی جھا تے سمائے۔ بے شک۔ اپݨا جانشین بݨائے، اپݨی جھا تے سمائے۔ قرآن مجید، فقل تعالوا ندع ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم، اتھاں معنا، اتھاں انفسنا۔ حضور نے علی کوں اپݨی ذات فرمائے۔ اور کتھائیں سرکار فرماون، لینتہین بنو ربیعۃ او لابعثن علیہم رجلا کنفسی۔ فرمائے، بنو ربیعہ والے قبیلے والیاں کوں آکھو، بندے دے پتر بݨن، شرارتاں چھوڑ ݙیون، ورنہ انہاں دا علاج کرݨ واسطے میں ایجھے بندے کوں بھیڄیساں، کنفسی، جیڑھا میں محمد دی جان آلی کار ہوسی۔ واہ، واہ، میں محمد دی جان دی طرح ہوسی، میں محمد دی ذات دی طرح ہوسی۔ اے کملی والے دے انہاں فرماناں کوں جیلے ݙیہدے ہیں، سبحان اللہ، سبحان اللہ۔ اوں ویلے ول دماغ دی سکرین دے اتے جیڑھا نقش ابھردا ہے، سبحان اللہ۔ یا دل دی تختی دے اتے جیڑھا نقش ابھردا ہے، او نقش وی تہاکوں تھوڑا جیہاں میں ݙکھائی ونڄاں۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ واہ، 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 واہ۔ یار، نقش، تعویذ کوں وی نقش سݙیندن۔ جی۔ تعویذ کوں وی نقش۔ تے تعویذ ہوندن کئی قسم دے، کئی ہوندن پلواوݨ آلے۔ واہ۔ سبحان اللہ۔ پلواوݨ، واہ واہ۔ کئی ہوندن ڳل پواوݨ آلے، کئی ہوندن دھوں ݙیوݨ آلے، واہ واہ۔ کئی ہوندن تیل اچ رلا کے مالش کر، جاڳدے ٻیٹھے ہو کوئی؟ واہ واہ واہ۔ کئی ہوندن مکان اچ لاوݨ آلے، کئی ہوندن ݙکھاوݨ آلے۔ واہ۔ اے جیڑھا جن اݨ من جن ہووے نا، جیندا نہ منیندا پیا ہووے، اوکوں وچ ہک خاص قسم دا نقش ہوندے، او ݙکھیندا ہے۔ جے جیڑھا اݨ من جن ہووے، پچھے حاضر تھی ویندا ہے، ٻلیندا ہی ہے، منیندا ہی ہے، ول چھوڑیندا ہی ہے۔ واہ واہ۔ واہ واہ واہ۔ ایں واسطے اگر کہیں دا جن اݨ من ہووے تاں میں اوکوں نقش ݙکھائی ونڄاں تاں۔ سبحان اللہ۔ نہیں، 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 ایݙی ڈھلی داد دے وچ میں کیویں چا پڑھاں؟ سبحان اللہ۔ نہیں، نہیں، حالے نہیں۔ کیا بات۔ تساں انہاں نعت خواناں کوں نہ ݙیکھو، اے گھبرائے ٻیٹھن بارش توں شودے، تساں آپ قابو تھیوو ذرا۔ سبحان اللہ۔ سبحان اللہ، واہ واہ۔ سبحان اللہ۔ کیا بات۔ سبحان اللہ۔ ہجرت دی شب۔ جی، واہ واہ۔ سوہݨے نبی بستر عطا کر کے ݙسیا، ہجرت دی شب سوہݨے نبی بستر عطا کر کے ݙسیا، ہجرت دی شب سوہݨے نبی بستر عطا کر کے ݙسیا، ہجرت دی شب سوہݨے نبی بستر عطا کر کے ݙسیا۔ ہجرت دی شب سوہݨے نبی بستر عطا کر کے ݙسیا، ہجرت دی شب سوہݨے نبی بستر عطا کر کے ݙسیا۔ جرأت، شجاعت تے وفا، جرأت، شجاعت تے وفا، ایثار ہے مولا علی، جرأت، شجاعت تے وفا، ایثار ہے مولا علی۔ جرأت، شجاعت تے وفا، ایثار ہے مولا علی۔ اللہ دے محبوب دا دلدار ہے مولا علی، اللہ دے محبوب دا دلدار ہے مولا علی۔ مردان راہ عشق دا، مردان راہ عشق دا سردار ہے مولا علی، مردان راہ عشق دا سردار ہے مولا علی۔ اگر اجازت ہووے، ہک شعر ٻیا ای سݨائی ونڄاں۔ میرا پتر پسلیٹ کیوں ٻیٹھیں، سدھا تھی ٻہہ، میں کجھ نہیں آہدا، دیکھ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ واہ واہ۔ ملت اسلامیہ دا ہک بڑا مشہور نعت خوان، جیڑھا ہݨ تیݙے گوانڈھ اچ آیا ہوئے، لیکن توں بے قدر ہیں، تیکوں پتہ ہی نہیں۔ سبحان اللہ۔ ملت اسلامیہ دا، عالم اسلام دی عظیم الشان شخصیت۔ ہک جا تے میں پڑھدا کھڑا ہئی نعت شریف تے میں مینہ آوݨ لڳ ڳیا۔ تے ایویں لوگ جیویں تساں پریشان تھئے ٻیٹھے ہو نا، ایویں کوئی انتے سنگڑے تے کوئی انتے سنگڑے، کوئی انوں سر بچاوے تے کوئی انوں سری کرے۔ او تاں پراݨا بندہ ہوں آکھے مارکا کیہیں پریشان ٻیٹھے ہو۔ زیادہ توں زیادہ تہاکوں ایہو چنتا ہوسی نا بھئی اگر اتوں مینہ آ پیا تاں ساݙی جیب وچ جیڑھے پیسے ہن اے پس ویسن، تہاکوں ایہو چنتا ہے نا۔ اے تہاݙا چنتا میں مکینداں، یکے آکھے پیسے کڈھ کے اتھاں آݨ کے رکھو چا، چنتا ہی مک ویسی، ول میکوں سݨائے۔ واہ واہ۔ واہ، کیا بات۔ سجاڳ ٻیٹھے ہو کوئی نہ؟ اے میں ہک عظیم الشان شخصیت دا ملفوظ تہاکوں سݨوائے۔ تے میں ٻال کوں ݙٹھے نا، کہیں ویلے ایں پسلیٹ تھیندا ہے، کہیں ویلے ایں پسلیٹ، جیویں کالج دیاں چھوہریں موٹر سائیکل تے پسلیٹ ٻاہندیاں ہن۔ ایں واسطے ایکوں میں آکھیا ذرا سدھا تھی ٻہہ، کجھ نہیں تھیندا۔ زیادہ توں زیادہ کھیسا پس ویسی نا، ٻیا کیا تھیسی؟ سبحان اللہ۔ واہ واہ۔ جاڳدے ٻیٹھے ہو یا کوئی نہ؟ اجازت ہووے تے ہک شعر ٻیا سݨائی ونڄاں۔ سبحان اللہ۔ کعبے دا گوہر ہے علی، زہرا دا شوہر ہے علی۔ کعبے دا گوہر ہے علی، زہرا دا شوہر ہے علی۔ جنت تے کوثر دا بے شک، جنت تے کوثر دا بے شک مختار ہے مولا علی۔ جنت تے کوثر دا بے شک مختار ہے مولا علی۔ ہݨ تساں جاڳ پئے ہو، تہاݙا جھاکا لہہ ڳئے۔ ہݨ بچ ڳئے او مینہ توں، اللہ دے حکم نال مینہ تہاکوں نہ ٻڑیندے، نہ مریندے، نہ ڳلیندے، آہدا کجھ نہیں۔ ہݨ ذرا میں پھٹرے تھی کے توجہ کرو، میں ٻیا شعر وی سݨایا ونڄاں۔ خم تے رسول پاک نے من کنت مولا ݙس ݙتا۔ خم تے رسول پاک نے من کنت مولا ݙس ݙتا۔ جیکر نبی دی لوڑ ہئی، جیکر نبی دی لوڑ ہئی، درکار ہے مولا علی۔ جیکر نبی دی لوڑ ہئی، درکار ہے مولا، مولا، مولا۔ جیکر نبی دی لوڑ ہئی، درکار ہے مولا علی۔ جے اے شعر وی ہووے۔ نہیں، نہیں، ذرا ذوق نال ٻولیسو۔ سبحان اللہ۔ جے پل توں لنگھݨا پار ہئی، مولا علی کوں پیر من۔ جے پل توں لنگھݨا پار ہئی، مولا علی کوں پیر من۔ بھلا اگر جیندے ٻیٹھے ہو تاں پچھی ونڄاں کیڑھی پل؟ جی۔ فتح پور روڈ آلی، راجن شاہ آلی پل؟ نہیں، نہیں، واہ واہ، واہ واہ۔ اچھا، گدورٹے آلی، یا انڈس آلی، یا درکھاݨی، یا منڈے نہر آلی؟ نہیں۔ یا ول ڈیرہ اسماعیل خان آلی پل؟ نہیں۔ یا ول لیہ تونسے آلی پل جیڑھی حالے بݨی کائنی، جݙاں دی تبدیلی آئی ہے؟ نہیں، ہائے ہائے۔ جݙاں دا نواں پاکستان بݨے، او پل شودی نہیں بݨ سڳی۔ بھلا کیڑھی پل؟ جیڑھی والوں نکی، تلواروں تکھی، تے لنگھݨا ہی ضرور ہے، دل مجبور ہے، حکم رب غفور ہے۔ اوندے کول متبادل ٻیا رستہ ہی کوئی نہیں۔ اگر پروگرام ہووی پار گزرݨ دا، ایویں ذوق دی سبحان اللہ آکھ چا۔ جے پل توں لنگھݨا پار ہئی، جے پل توں لنگھݨا پار ہئی، جے پل توں لنگھݨا پار ہئی، مولا علی کوں پیر من۔ جے پل توں لنگھݨا پار ہئی، مولا اپݨے غلاماں دا اتھاں، اپݨے مریداں دا اتھاں ذمہ وار ہے مولا علی، اپݨے مریداں دا اتھاں ذمہ وار ہے مولا علی، اپݨے مریداں دا اتھاں۔ یار، ہر کہیں دی اپݨی طبیعت، ذوق اپݨے، ایمان اپݨے، نسبت اپݨی ہے، پیار اپݨے۔ اگر کہیں دا بغیر علی دے گزارا تھیندے تاں بے شک کرے، ساݙا کوئی جھیڑا نہیں۔ جتھے ونڄے، جتھے اوندی طبیعت آکھے ضرور ونڄے، ساݙی کوئی لڑائی نہیں۔ لیکن اساں اپݨے دل دے ہتھوں مجبور ہیں، ساݙا بغیر علی دے گزارا کوئی نہیں۔ ایں واسطے کہ نبی تک اوہو پہنچسی جیڑھا علی کولوں تھی کے ویسی، تے اللہ تک اوہو پہنچسی جیڑھا نبی دے وسیلے نال ویسی، کیونکہ ساݙا گزارا کوئی نہیں، مجبوری ہے۔ سبحان اللہ۔ محبت دی مجبوری ہے، عشق دی مجبوری ہے، پیار دی مجبوری ہے، نسبت دی مجبوری ہے، عقیدت دی مجبوری ہے، الفت دی مجبوری ہے۔ ایں واسطے میں شعر عرض پیا کرینداں، ساݙا سعیدی کون ہے؟ ساݙا سعیدی کون ہے؟ زینب دے بابے دے سوا۔ ساݙا سعیدی کون ہے؟ زینب دے بابے دے سوا۔ ساݙا سعیدی کون ہے؟ زینب دے بابے دے سوا۔ ساݙے کیتے اروار تے بس پار ہے مولا علی۔ ساݙے کیتے اروار تے بس پار ہے مولا علی۔ ہک واری الحمد شریف، ترے واری قل شریف پڑھ کے، اول آخر درود شریف پڑھ کے میݙے مل کر ݙیو، میں دعا کرا چکا۔ بسم اللہ۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم۔ یا اللہ، یا رحمان، یا رحیم، یا ارحم الراحمین۔ اس محفل دے اندر جو ذکر اذکار ہوئے، سورہ فاتحہ، سورۃ اخلاص دی تلاوت ہوئی ہے، تیݙا ذکر، تیݙے حبیب دا پاک ذکر، تیݙے محبوب دے صحابہ دا ذکر، اہل بیت دا ذکر، میݙے مرشد علی دا صدقہ، میݙے مولا علی دا صدقہ، اور جو کجھ کلام پاک تحریری طور تے پیش کیتا ڳئے، جو خیرات، طعام، انتظام، اہتمام ہے، پاک نبی تے پاک علی دے وسیلے نال تیݙی بارگاہ چ پیش کریندے ہیں، قبول فرما۔ ایندا ثواب اپݨے حبیب علیہ الصلوۃ والسلام دی پاک روح کوں عطا فرما کے، جملہ انبیاء کرام، مرسلین عظام علیہم السلام، حضور دی آل پاک، اہل بیت اطہار، ازواج مطہرات، صحابہ کرام، تابعین، تبع تابعین، اولیاء کاملین، جمیع امت محمدیہ، جمیع اہل ایمان، سب دی ارواح کوں عطا فرما کے، خصوصاً ملک غلام قاسم مرحوم دی روح کوں ایندا ثواب عطا فرماویں۔ مرحوم کوں جنت الفردوس اچ مقام عطا فرماویں، زندگی دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماویں، مرحوم دی اولاد دی عمر دراز فرماویں، انہاں کوں نیک بݨاویں، ایک بݨاویں، آپس اچ اتفاق اتحاد عطا فرماویں۔ انہاں نوجواناں کوں، گھر دے تمام مستورات کوں، یا اللہ، زمانے دیاں بریاں ہواواں، مصیبتاں، تکلیفاں، ارضی سماوی بلاواں توں بچاویں۔ یا اللہ، ساݙا عزیز محمد واجد، جیڑھا ایں ویلے محفل اچ موجود کوئی نہیں، لیکن اوندی محبت، اوندا اخلاص، اوندی نسبت، عقیدت، پیار اور تعلق ایندے وچ شامل ہے۔ یا اللہ، اوکوں وی اجر عظیم عطا فرماویں، اوندی وی حفاظت فرماویں، آسمانی زمینی بلاواں توں بچاویں۔ یا اللہ، پوری وستی والیاں تے کرم فرما، پورے وسیب، علاقے، پورے ملک والیاں تے، اپݨے محبوب دی ساری امت تے فضل فرماویں، فضل فرماویں، فضل فرماویں۔ یا الٰہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجیے خدا کے واسطے، مشکلیں حل کر شہِ مشکل کشا کے واسطے، کربلائیں رت شہیدِ کربلا کے واسطے۔ وصلی اللہ تعالیٰ علی حبیبہ سیدنا و مولانا محمد وعلی آلہ واصحابہ واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔